حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نا صحابی حضرت سیدنا خلاد انصاری رضی اللہ تعالی عنہ، ہر وخت اس کہ دا شہید مس، مدینہ شریف نا انصاری صحابی سس، فقیل لامہ، لمہ تا خبر تما، یا ام خلاد، قتل خلاد، اے خلاد نا لمہ، مار نے خلاد شہید مسنے۔ فجاءت، لمہ بس مار ئنا جسم ءِ ہننگ کن، لیکن ہرا حالت ٹی بس، وہی متنقبۃ، برخہ شاغوک اسک، تسأل عنہ، ہرفنگ ءِ شروع کرے برخہ تو، مار شہید مسنے، برخہ بینوکے، ہرفنگ ٹی ءِ کنا مار ہرادے۔ فقیل لها، گڑاس توار کریر تہ، دا نیاڑی بھی صحابی رسول اس اسک، مار صحابی رسول شہید مسنے، لمہ بھی حضور صلی اللہ علیہ وسلم نا صحابی اسے۔ فقیل لها، توار کریر تہ کہ قتل خلاد و تجیئنا متنقبۃ، نا مار تو شہید مسنے۔ دا حالت اس ہندنو مریک کہ بندغ ءِ خبر تمپک، اولاد دوستو گڑاسے، اولاد نا محبت ٹی، اولاد نا غم ٹی اودے خبر تمپک۔ لیکن وا مائی نی تینا گدے بھی کاٹم آن دڑفتنس اور مونے تینا بھی ظاہر کننگ ٹی افیس، برخہ تینا زی آ شاغانس۔ دا حالت ٹی تو داڑا معلوم تو ہندا مریک کہ شاید نے مار کہ داخسو تکلیف اور ارمان افک۔ اگر نے مار کہ تکلیف مسک تو داسہ نی ہوغنگ ءِ شروع کریسک، پٹنگ ءِ شروع کریسک، نے خبر تمتوکہ کہ ای ہراڑے کٹ۔ لیکن ہو مائی ہو کہ نی تینا برخہ ءِ دڑفیسک۔ ہرا جواب ءِ تس بی بی صاحبہ حضرت بی بی سیدہ خلاد رضی اللہ تعالی عنہا، دا ننا لمہ غاتے کہ، ننا این تے کہ، ننا بروکا نسل نا نیاڑی تے کہ دا بی بی ام خلاد نا سبخ ءِ۔ اینو ہرا گدے شاغ تینا زیہا عیب سمجھیرک کہ نن گدے شاغون، نن تینا کاٹما اور تینا چہرہ برخہ شاغون، مخلوق ننے پارو نم تو مست ئنا بندغ آتانرے۔ بی بی ام خلاد نا مار بھی شہید مسنے۔ دا حالت ٹی بھی ہرا وخت آ بسنے مار ئنا جسم ءِ پٹنگ کے، مخلوق توار کیک کہ نا مار شہید مسنے، نی برخہ دڑفپیسہ انتئے ہوغپیسک؟ جواب تس، فقالت ان قتل خلاد فلن ارضع حیائی۔ بابا کنا مار شہید مسنے، مارے تینا گم کرینٹ ہنانٹ، حیائے تینا تو گم کتنٹ ہتنٹ۔ دادے مسلمان نیاڑی نا جواب، دادے حضور کریم صلی اللہ علیہ وسلم نا زمانہ شریف نا نیاڑی تا حیا۔ فرمافے ان قتل خلاد، نم کنے دا شغان ءِ خلنگ ٹی ارے کہ ای برخہ انتئے دڑفپرک، ای مارے تینا درینٹ چھٹففینٹ، حیائے تینا تو چھٹفتنٹ۔ فذکر ذلک للنبی صلی اللہ علیہ وسلم، حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نا بارگاہ ٹی مخلوق دا ہیت ءِ عرض کرے، دانا دا کارنامہ ءِ بیان کرے کہ دہنو صبر اور ستیانہ خواجہ و نیاڑیس ہرا تینا برخہ دہنا ٹائما بھی دڑفتو۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفے، دانا مار کہ شہید مسنے، دا عامو مار اس افک، ان لہ اجر شہیدین، دادے ارا شہید نا اجر ملو تہ۔